ینن اسمان زمکا جڑیگی رہن شیخڑی گورستان تا طالبان تری جدا کیگی رہن شیخڑی گورستان تا طالبان تی جدا کیگی رہن شیخڑی گورستان تا نلس مرز مکا جڑیگی رہن شیخڑی گورستان تا طالبان تری جدا کیگی رہن شیخڑی گورستان تا طالبان تری جدا کیگی رہن شیخڑی گورستان تا یلل فویلو رال رنگ کو محدث عظیم لسانا یا زمان شیخ صاحب ادریسا دا صاحب شیخ القرآن یلل فویلو رال رنگ کو محدث عظیم لسانا یا زمان شیخ صاحب ادریسا دا صاحب شیخ القرآن زمان شیخ صاحب ادریسا دا صاحب شیخ القرآن ینل چی منگنا رخصتی گی ران شیخ گورستان تا طالبان تری جدا کیگی ران شیخ گورستان تا طالبان تری جدا کیگی ران شیخ گورستان تا ینن اسمان زمکا جڑیگی ران شیخ گورستان تا طالبان تری جدا کیگی ران شیخ گورستان تا طالبان تی جدا کیگی ران شیخ گورستان تا یور لپاتی کتابونا ہم محراب منبرا حیران یما یا داس ڈیر نیک مجلسولا پجڑا یم حیران یم یور لپاتی کتابونا ہم محراب منبرا حیران یما یا داس ڈیر نیک مجلسولا پجڑا یم حیران یم داس ڈیر نیک مجلسونا پجڑا یم حیران یم یا جدائی دالل بیلیگی ران شیخ گورستان تا طالبان تری جدا کیگی ران شیخ گورستان تا طالبان تری جدا کیگی ران شیخ گورستان تا یا اے مر گیا یو دلو عظیم انسانا اے تا جدا کھڑلو وارث د خوک جانانو یا مدرس محراب خالی بنما خالقا یا پجڑا باندی نن سر زڑ زوالالا یا کتاب لور لپاتی شو نیمگڑی اے نل شو پاتی طالبان ٹول یتیمانا یا ارسلا ساحلا وی رب دی جنت در کی یا دا قلم جبا کبیل دا بیانا ینن اسمان زمکا جڑیگی
ران شیخ گورستان تا طالبان تری جدا کیگی ران شیخ گورستان تا طالبان تی جدا کیگی ران شیخ گورستان تا یرا لراکلو د شیخ سیب شهادت پزړ گزارا یا پجړا مستر کسری دی قلم لکی دا اشعار پجړا مستر کسری دی قلم لکی دا اشعار د ساحل قلم جړیږي ران شیخ گورستان تا طالبان چی جدا کیگی ران شیخ گورستان تا ینل اسمان زمکا جڑیگی ران شیخ گورستان تا طالبان تری جدا کیگی ران شیخ گورستان تا طالبان تری جدا کیگی ران شیخ گورستان تا